اگر میری یہ پہنے میرے آقا نے فرمایا میری یہ پہنے بڑے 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 احسن ہے جو میرا دل نے کیتا میں کہا جی امی آنی کو جا کے روٹی کھا کے اپنی پہن کو جا کے کھانا کھانا کو روٹی ہے ادھر لے گیا امی آنی غربت سی اندر گئیاں یارو قطار رونی یا اللہ میرے کار دے کنے دے نگر کو شاہی کو نہیں کیڑی چیز تیرے نبی نو پیش کرا تیرے حبیب نو کیڑی شاہ پیش کرا آخر کار جو کافی دیر نہ آیاں تے میرے آقا سمجھ گئے او نبیو میں رحمت لقب پانے والا مرادے غریبوں کی بدلا دے والا غریبوں کا ماوا یتیموں کا بل جا وہ اپنے پرائے کا غب میرے سرکار نے فرمایا میری بہنے پرانی روٹی کھان کم لعبت لائے کہہ لے سات دن پرانی ایک جاؤں دی روکی دے ٹکڑا لبیا تو میں لے کے آگئی نال تھوڑا جا سرکہ سے میں لے کے آگئی میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نالو اپنے دندہ نال چبا رہے نے تو رہے نے تو نالے بس پر آج میری آقا نے اتھے کھانا کھانا چار دعاوں کتنی امیہ نواز چار دعاوں کر کے میری آقا تشریف لے گیا میں نہ تمہوں نہ پھیرے آتے امہانی دے بچے چل دے اپنی امی دے کول آگے کہہ لگے امی ایک دس دے سیدہ بچپن تو لے کے ہون تک جس محمد نے گلا سنانی سے جس محمد نے گلا سنانی سے اج اسا بکھیا ہے او تیرا پیرا آ گیا ہے سانو لگ دائے تیرا پیرا آ گیا ہے او تیرا ویر آ گیا ہے اپا جدیاں لوریاں دینی ہیں او جدے دوتے درود پڑھتی رہنی سے اممہ اسا بکھیا ہے او تیرا ویر آ گیا ہے میں ہانی کنی انہیں دیسو دسے میرے بچیوں او فتح مکہ دوا کیا پڑھ رہا ہوں اے فتح مکہ بھی رمضان کی دس تاریخ نو ہے میں زمنت کل کر رہا ہوں میرے دوتو اچانک ایک بچہ بولے ہو ایک بچہ بولے ہو امی ہانی کنی یہ بچیوں دسو سینا او میرے پیر دی شکل کیسی ہے شکل کیسی ہے بچے کہتے ہیں اممہ شکل کی دسیے کتے مثال دیتی نہیں جا سکتی اسی دکھیا ہے کعبیت اندر علیو دے کنیاں دے سوارے دے پتہ نو توڑ رہے ہوئے دے نال کہہ رہے جا الحق و زغق الباطل ان الباطل کانا زغول اما نال قرآن پڑھ دا جاندہ ہے نال پتہ نو توڑ دا جاندہ ہے ایک بچہ بول کرے اما تو دسنی سے او تیرا ویر اللہ دا لڑلا حبیب تیرے گھر آتا اما او تے کہنا دائی مائی مائی اتنا بڑا مقام ہے اللہ نے ہر شہ دے دیتی ہے کیا ہون بھی تیری کچی کلی تے آوے گا او تیرے کل چار ٹکے آگے دے تیری رشتے داری بدل گئی ہے او تیرے یار بدل گئے دے او غریب بہن نو تو خون نہیں کر داؤ او غریب بہن نو تو پتہ نہیں لین داؤ او غریب بھرا تیرا ملے پہ رہن دا ہے قدی تو او دی دعوت نہیں کی تی یارا دی دعوت تو دو تو کر لے لے اللہ اکبر کبیرہ او میں کہنا وہاں انہیں سیدھا رہمی سکنی ہے میرے نبی کل سکلے بے کتنے پرتباری سکنی ہے میرے نبی کل سکلے بے کتنے اخلاق را حسن سکنا ہے میرے نبی بچے کہنے کی اممہ کیا ہون آئے گا ہون تیرا ویر آئے گا کہ امی آنی خیال کی تک کو سبنا مزاکہ دس سال ہو گیا سا نہیں سی ہوئی خیال کی تک کہ اگے تے میرا بیر میرے کھارا کے سادہ ساسی بھلکہ میراج بھی میرے کروئی ہے آپ اپنی پیندے کارسے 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 میراج دی راستی اپنی پیندے کارسے کارسے دل اندر خیال آیا کہ پتہ نہیں ہونتے اللہ نے بڑیاں برکتان دے شڑی یعنی پتہ نہیں ہونتے ہی داوے کہ نہ آوے لیکن بچیاں دے دل دکھنواستے ہاں ہونا کیا ہونا میرے بھیل
پھر کی میں غریباں میرے کار کچھ نہیں کوئی گل نہیں میرے ویر میرا ویر ویر بڑا شفیق ہے میرا ویر بڑا مہربان ہے میرا ویر میرے کول آئے گا کدیا کدیا پانجیا نو پیا نو پیا نو پیا نو پیا نو پیا نو پانجے کی تینوں لب دینے نا پانجے کدی پانجے نو بکھریا کر کے پچھیں کہ تواڈیاں بہناں جدوں کار دے اندر دعا کردیاں نے دعا تو پہلے لفظ کیڑے اس کیڑے اس کیڑے اس کیڑے اس کیڑے اس کیڑے بہناں اگلے کار گئیاں بھی بھراواں دے یا اللہ میرے بھرا نو تتی وا نہ لگے میرے ویر نو کلے کچھ نہیں چاہیے بس ویر دا ایک فون آ جائے پورے پلے نو پتہ ویر دا فون آ گیا بیوی نو تو روزانہ 5000 دے اے زما کے بہن بیوی نو روزانہ تو 5000 دے او تیرے 5000 اتنا ہونا تو نو دینا تے ناپ خطر پھر کو بہن نو تے سال بعد 500 بھی دیشن نہ 500 تو عید دیشن دی بہن نے او تیری عید پورے ملے نو پتہ ہونا ہے کہ میرا بڑا عید ہے میں ایسیاں مثالاں ویکھیاں نے بھراواں دیاں دساں دساں سالاں دی عیداں پہلا کٹھیاں کرتیاں لڑیاں نہیں میرے بھرا نے میرے بھی دل دی ہیں اج تیرے کول پیسے آ گئے نے تے پیر دا حال نہیں پچھدا اکو دا حق قسم نو پتہ نہیں نبی دی سیرت کی ہے کہہ لگی میرے دل تے خیال آیا سونا ادو تے ہو صاحب سی پتہ نہیں ہونا ابھی کہ نہ اوی کہہ لگی حالا میں سوچ نہیں سب پئی سب دروازہ کروا دا دروازہ کھڑک پیا ویکھیا باہر کوئی نہیں نبیاں دا سردار کھڑا اے امام الانبیاء کھڑے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم مسجد ام عانی نے ویکھیا تے کہندی اے میرے ویر آ گئے میرا ویر آ گیا تھاڑ ماچ کو جگہ نہیں میری سرکار نے آکھیا فکر نہ کر میرے اکا زمین تے بیٹھ تے میری سرکار زمین تے بیٹھ کے تے میری سرکار نے اس طرح پیٹھ تے ہاتھ پھیریا کہہ لگا میری یہ پہنے میرے آقا نے فرمایا میری یہ پہنے بڑے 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 احسن تو میرا دل نہیں کیتا میں کہا جی امی ہانی کو جا کے روٹی کھا اپنی پہن کو جا کے کھانا کھانا کو روٹی ہے ادھر لے گیا امی ہانی غربت سی اندر گئیاں یارو قطار ہون یا اللہ میرے گھر دے کنے دے نظر کو شاہی کو نہیں کیڑی چیز تیرے نبی نو پیش کراں تیرے حبیب نے کیڑی شے پیش کر آخر کار کافی دیر نہ آیاں تے میرے آقا سمجھ گئے او نبیو میں رحمت لقب لانے والا مرا دے غریبوں کو بدلا دے والا غریبوں کا ماں با یتیموں کا بل جا وہ اپنے پرائے کا غب میرے سرکار نے فرمایا میری بہنیں پرانی روٹی کھان کم لعبت لائے کہہ لے کہ سات دن پرانی ایک جون دی روٹی دے ٹکڑا لبیا تو میں لے کے آ گئی نال تھوڑا جا سرکا سی میں لے کے آ گئی میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نالو اپنے دندہ نال چبا رہے نے تے رہے نے تے نالے مسکرا رہے میرے آقا نے اوتھے کھانا کھا کے چار دعاواں کیتیاں میاں نے واسطے چار دعاواں کر کے میری آقا تشریف لے گئے میں تو منہ نہ پھیریا اللہ علی نے فرمایا یہ جڑا پانی ہے نا میرے قاتل نو دو پانی میرے قاتل نو دو بار وہ دی بدبختی پانی دی پانی یاد کہہ لگا میں لے میں پانی نہیں پینا پتنی تے زہر ہوئے گا واپس آیا واپس پیتا سو کہہ لگے جتنے کہہ لگے اپ نے فرمایا بدبخت ہے اگر پی لیندا تے میں حوض کوثر تو جنی تے تک اینو جام وچ پلانے ہونی دے گانے یہ دین نصیب کو بدبخت اللہ نے نصیب نصیب آپ نے تین فرمان آخری پر جاری کی فرمایا پتر حسن فرمایا بیٹا پہلی گل لے وے میرا سجدہ اپنا میری سرکار دا فرمانے کے 30 سال خلافت چلنی کنے سال 30 سال آخر جملے سو 30 سال خلافت چلنی ہے پتر میرے 6 مہینے باقی میں دنیا تو جان لگا ماں میرے 6 مہینے باقی 6 مہینے دستار کنے پانے
6 مہینے دستار میری پگ دا برس کون بنے گا سارے ایک طرف کیا کہ امام حسن بنن گے امام حسن گھوٹے پھڑ کے کہہ لگے بابا اے ذمہ داری میں تہاڈی فرما برداری نو ادا کرتے ہاں اور نانا جان دی حدیث تو پورا کرتے ہاں اے ذمہ داری میں نبھاواں گا تہاڈی پگ دا وارث حسن ہے تہاڈی پگ دا وارث حسن ہے اللہ اکبر کبیرہ اگلا جملہ اپ نے فرمایا لوگوں او میری اولاد میں ایک سجدہ کیتا سی میں دوسرا سجدہ نہیں کر سکیا او میرا سجدہ کون کرے گا او دل دے دروازے کھول کے میری گل سننا میرے بے لیا ایک گل تو ہی آپ نے کیتی امام حسین آگے امام حسین آگے کہ میرے بابا پگ دا وارث میرا ویر حسن بنیا ہے اے سجدے نو میں تہاڈا بیٹا حسین پورا کرا رہا بابا اے میرے بابا تسا سجدہ مسجد وچ کیتا ہے میں کربلا دیا تپیاں ریتا تے کراں گا میں تپتے صحرا تے سجدہ کراں گا بابا تسا مسجد وچ سجدہ کیتا ہے میں تلواراں دی چھاواں وچ تیراں دی چھاواں وچ کراں گا او میرے دو توتا تے میاں صاحب کہندے نے او قران دا قاری او ہر تھاں لبے دا پر نماز دا قاری او کو ہی تے نماز دا قاری ایک پیر زنبے دا او جدی ہیٹ خجر دے او ہو ہی او سیکھا اتے مکھن پکانا او ڈاٹ آیا کھا کمے او بچڑے دے کے او دید بچانا سخی حسین دکانے نے فرمایا ایک مرتبہ میں خطبہ دے رہا سا کوفے دی مسجد اندر کچھ باغی آ گئے انہوں نے میرے خطبے نو روک دتا میرا آخری خطبہ کیڑا پورا کرے گا ننی آپ دی بیٹی حضرت سیدہ زینب کھڑیاں ہو گئیاں کہنے نے بابا بابا توڑے خطبے نو میں تہاڈی بیٹی پورا کراں گی کہ میرا ویر بھی شہید ہو جائے گا میرے پتر بھی شہید ہو جائیں گے بابا جڑیاں ٹوڑیاں حدیثاں نے تہاڈا سارا کبا شہید ہو جائے گا بابا تسی مسجد تے خطبہ دتا سی تے کوفے دے بازاراں دے اندر تہاڈے دین دا پرچار کراں گی او لیل النہار نے رکھیا میرے دو ہاتھ میں فلک نے رکھیا یزید کا دربار لگا ہویا ہے سیدہ زینب کھڑیا نے آپ نے خطبہ دینا شروع کیتا خطبہ کیڑا ہے نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان محمد من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا ايها النبي انا ارسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا كلا
اسالكم عليه اجرا الا الموده في القربى. آخری جیر سارے نے میں نمیل کی جانا ہے یہ ترجمانی ہے ساڑھے کیتے دی 1400 سال جو ساڑھا سے آباد ہوا ہے وہ بدلہ کیتا ہے یہ دی ترجمانی ہے میں چاہنا آخر تھے یہ سارے میں نمیل ایک بارا کسی بھی پڑھن والے کاری بان جو داگر تو اڈا بھی سب رہ جائے اللہ اکبر کبیرہ پھر کیا لو سارے بن یار دے آیا اوہ زوک نہ کہتے سبحان اللہ آخری بندے تک منو آج چاہی دیئے بانی یار نبی دے آیارا بانی یار ہاتھ بلند کر کے منو ہر بندے دیا آج چاہی دیئے آخری بندے تک گڑا بندہ نہ بولے میرا دل کر دمیں بل تو اتر جاوا او دے کو جا کیا کھا میرے بیلیا دستے لو کی مسئلہ ہے تو کیا صحابہ نل پیار نہیں کردہ تیرا کی مسئلہ ہے کہلا سارے بانی یار نبی دے آیارا تابان یار یارا تابان یار پیتے آ یارا تابان یار او شک ہو بیتے چل مدینے شک ہو بیتے چل مدینے بیک لے جوڑ مزارا تابان یار یارا تابان یار پیتے آ یارا شاکو ہو بیتے شاکو ہو بیتے چل مدینے بیکھ لے جوڑ مزارہ دا بن یار نبی دے آیارا دا بن یار نبی دے آیارا دا چیڑا او چو یارا دا او یاری نہیں او چو یارا دا او یاری نہیں او دے کل میں دائت او باری نہیں او دے مولا علی دی ایک پتر دانا ابو بکر ایک پتر دانا عمر ایک پتر دانا عثمان آپ دی ایک پتر دانا کلیے پتے دی گل سن لو ایک دانا عمر ایک دانا عثمان دشمنہ دیا ناما تے نام ناما دا رکھا جانا جڑا دل دا راجہ جڑا دل دا محروم اور اے آپ دی تنوں پتر میں دانے کر بلا دشید انہا دا ذکر کیوں اور سارے ذکر ان دین انہوں نے ذکر کر لیا کسی نے سنیا جائے وہ سنا جائے اس تو پہلے اے بھی کربلا بے شہید کتے پتر سان مولا علی دے صرف کی ایک نام ابو بکر اور عثمان اس واسطے تیرا عقیدہ کامل نہیں ہو سکتا یہ تک تیرے دل اندر سے آباد آدب اس واسطے اسیو خوش بخت لوگ جنہ دے دامن اندر سارے نہیں مکنی اور اس وقت امت نو وحدت دی ضرورت دے کافر کٹھے ہو گئے لیکن حالات تک اسی پہنے ایک دوسری دل تک جت جت وحدت دی ضرورت دے آخری پیغام یاد رکھو اس امت نو ملان لیلان لیلان اگر کوئی نٹ چلان دیا کوئی اس طرح دل سانو کوئی اس امت نو بخیرن اللہ بعد بخت اللہ بخت اللہ بخت لیت مارو او علماء سنیا کرو جیڑے اس امت نو کٹھے کرن دی کرن کرن انہ دل محبت کرن دی کرن کافر کافر ہوگی میں تو آیا آج مارا کھا رہے ہیں وجہ جیسی کٹھے نہیں او کافر تھوڑے ہوگی کٹھے نہیں ساڑھے تک سنٹا کر دینے پہ جی زیادہ ہو کبھی مارا کھا رہے ہیں صرف وجہ ہے کہ آج میں کفر دی تلوار لاکے کٹھے ہو جاؤ اللہ تعالیٰ